خواب ۾ مون آهي ڏٺو مدينو، وسري نٿو سو مون کان محبوب جو مدينو، اڄ رات خواب ۾ مون. هي خواب هن اڌورا، چئو مالڪ ڪندو نيٺ پورا. هي خواب هن اڌورا، منهنجو سائين ڪندو نيٺ پورا. دک درد دور ٿيندا، مون مسڪين جا سمورا. دک درد دور ٿيندا، هن جماعت جا سمورا. ٻيو ڇا کپي اسان کي، ٻيو ڇا کپي اسان کي، رڳو يار جو مدينو. اڄ رات خواب ۾ مون آهي ڏٺو مدينو، وسري نٿو سو مون کان محبوب جو مدينو، اڄ رات خواب ۾ مون. آواز پيو ٻچي جو، ڀري ڇرڪ مان اٿيو هان. ديوانو خواب ۾ هيو، اچانڪ ننڍڙي ٻار جو دانهن ڪئي ته خواب ٽٽي پيو. آواز پيو ٻچي جو، ڀري ڇرڪ مان اٿيو هان. کوليم اکيون جڏهن مون، گهر ۾ ستو پيو هان. کوليون اکيون مون پنهنجون، گهر ۾ ستو پيو هان. روئي چيم شل ايندو، روئي چيم شل ايندو، جلدي اهڙو ڏينهن ڪو مهينو. اڄ رات خواب ۾ مون ادا آهي ڏٺو مدينو، وسري نٿو سو مون کان محبوب جو مدينو، اڄ رات خواب ۾ مون. الله جي ذات شل سڀني ديوانن کي حضور جي در جي حاضري نصيب فرمائي. آمين چئو منهنجا سهڻا. الله کان دعا گهرو مولا ڪڏهن پندرهين شعبان جي رات حضور جي اڱڻ تي نصيب فرمائجان، ڪڏهن ايڪيهين رمضان ڪعبة الله جي صحن ۾ نصيب فرمائجان، مولا ڪڏهن عيد الفطر مسڪينن جي مددگار يتيمن جي يار جي حضور ۾ نصيب فرمائجان. دعا گهرندو رهه مسلمان، تو وٽ پئسا ناهن وڏي ڳالهه ڪونهي، منهنجي مصطفيٰ کي رب وڏو امير بنائي ڇڏيو اٿئي. ياد رکي ڇڏ، جنهن تي نه منهنجو سهڻو رب ذوالجلال راضي ٿيندو آ ته منهنجا دوست دنيا ڏسندي آ. توهان به ڏٺا هوندا ڪيترائي ڇولن وڪڻڻ وارا وڃي حج عمرو ڪري آيا، حج ڪري آيا، ڇولن وڪڻڻ وارا. اي منهنجا مٺا، اها منهنجي ڪريم رب جي مرضي آ، معاف ڪجو، بس مان مجبور هان، اها دل جو دانهن ڪرڻ تي ٿڪجي پيا هو ته مان دعا گهرڻ لا به تيار هان، چئو ته مان قرآن جي آيتن جو ترجمو ڪري وٺان. الله تعالي جي ذات بابرڪات جا ٻانهڙو، سڀاڻي جيڪا رات آ، جيڪا اڄ رات مديني ۾ هلي رهي آ، اڄ رات مڪي ۾ هلي رهي آ، سچ پڇ مسلمان، بس رڳي اکيون بند ڪري دل ۾ خيال ڪر، ڀلي هتي چوڏهين تاريخ آ، مڪي مديني ۾ پندرهين آ، اتهون جو ونڊ توکي هتي ملڻ ۾ دير ڪانه ٿيندي. او مسلمان! جيڪڏهن سکر جي شهر ۾ گرڊ اسٽيشن ۾ لائيٽ هلي وڃي، هتي بند ٿيڻ ۾ دير ڪانه ٿيندي آ، پر هتي. اونداهي هجي، هتي رڳي بلب ٻري وڃي، گرڊ ۾ لائيٽ اچي وڃي، هتي ٻرڻ ۾ منٽ لڳندو آ، جيڪڏهن بجليء جو ڪنيڪشن منٽ ۾ سکر مان ڳوٺ ڪانڊيري ڪيريو ۾ بلب ٻاري سگهي ٿو، اي دل جو عشق وارو ڪنيڪشن مديني واري مير جي دربار جو قرب توکي هن پٽ تي به ڏياري سگهي ٿو. معاملو سڄو ڪنيڪشن جو آ. اي مسلمان! جيڪڏهن ڪنيڪشن نه هوندو، هينئر به هيترا هي بلب ٻرن، ڏينهن لڳو پيو آ. رڳي جتئون پاور ٿو اچي، رڳي هڪڙي تار کي پري ڪر، اتي جو اتي اونداهي ٿيندي ڪانه ٿيندي؟ جواب ڏي. معاملو سڄو ڪنيڪشن جو آ. پاور ڪيترو به هجي، جي ڪنيڪشن مليل هوندو ته اونداهيء ۾ روشني ٿيندي، پر جي ڪنيڪشن نڪري ويو ته روشنائيء ۾ به اوندهه ٿي ويندي. هن دنيا جي روشنيء لا هن تار جو ڪنيڪشن ضروري آ ۽ هن مديني واري مير سان قرب جي لا هن دل واري تار جو ڪنيڪشن هجڻ ضروري آ. جيڏي مهل هن تنهنجي دل جو ڪنيڪشن مري ويو، رب ڪعبه جو قسم کڻي ٿو چوان ته تون دنيا جي ڪنهن به خطي ۾ هجين، نه توکان خدا دور آ، نه منهنجو مديني جو گهوٽ توکان دور آ. هي دل جو ڪنيڪشن هجي، ايمان وارن سان منهنجو ڪريم رب به هميشه گڏ آ، منهنجو محبوب مصطفيٰ به گڏ آ. الله جا ٻانهڙو سڀاڻي جيڪا رات آ اها ايڏي عظيم رات آ جنهن رات لا منهنجي ڪريم رب فرمايو حميم والڪتاب المبين هن روشن ڪتاب جو قسم آ هن قرآن ڪريم جو قسم منهنجي رب جي ذات کڻي ڪري فرمايو انا انزلناه في ليلة مبارڪة انا ڪنا منذرين ان رات ۾ الله جي ذات فرمايو قرآن ڪريم کي ان برڪت واري رات ۾ به نازل اسان فرمايو آ ۽ اسان ڊيڄاريندڙ هون. ڇا ۾ بيان ڇا ۾ فرمايو آ نازل رات ۾ قرآن کي الله نازل ڇا ۾ ڪيو؟ جواب ڏي مسلمان قرآن کي الله نازل ڇا ۾ ڪيو؟ اڃا توکي سمجهايان الله جي ذات بابرڪات حضرت موسيٰ عليه السلام کي فرمايو وَإِذْ وَاعَدْنَا مُوسَىٰ اربعين ليلة اي منهنجا موسيٰ چي منهنجا ڪريم رب تورات کپئي ها منهنجا مولا هلي آ اٺ ڏهاڙا نه 10 ڏهاڙا نه 40 راتيون ڪوهه طور تي هلي آ سهڻو ڪليم الله 40 ڏينهن 40 راتيون ڪوهه طور تي رهيو مون کي جواب ڏي سهڻو موسيٰ جتي 40 راتيون رهيو اتي 40 ڏينهن هيا يا نه هيا؟ ليڪن الله قرآن ۾ ڏينهن جو ذڪر نه ڪيو. خدا قرآن ۾ رات جو ذڪر ڪيو. مولا رات سان گڏ ڏينهن به هيا. رب فرمايو او سوال ڪرڻ وارا توکي ڪڏهن عقل ايندو ڪڏهن سوچيندين ته عاشق پنهنجي معشوق جي ملاقات لا ڏينهن نه رات جو انتخاب ڪندو آ. جي چاهين ٿو ته مون کي ڪريم رب جي قرب جي ملاقات نصيب ٿي وڃي، جي چاهين ٿو ته الله جي رحمت جو مون کي اهو نزول جي تجلي نصيب ٿي وڃي ته آڌيء جو جاڳ ته لڳئي ڀاڳ. آڌيء جو جاڳ ته لڳئي ڀاڳ. دنيا ننڊ ۾ پئي هجي، سيارو تنهنجي جسم کي ڏڪڻي لڳي پئي هجي، ڏڪندي ڏڪندي وضو ڪري، چپ چپ ڪري تهجد جا نفل پڙھ ته منهنجي ڪريم رب جو قرب ڏس ته ڪيئن ٿو يار مهرباني ڪري. عزيزان من! منهنجي ڪريم رب جا ٻانهڙو الله جي ذات فرمايو قرآن کي نازل ڪيوسين رات ۾ پر برڪت واري رات ۾ اسان ڊيڄاريندڙ هون فيها يفرق ڪل امر حڪيم انهيء رات ۾ اسان آسمان تان هر هڪ حڪم الڳ الڳ، منهنجا دوست عزيز، سادن لفظن ۾ چوان، جي زندگي کپئي، رات جو جاڳ، عزت کپئي، رات جو جاڳ، صحت کپئي، رات جو جاڳ، پسند جي زال کپئي، رات جو جاڳ، مشڪلاتن کان آساني کپئي، رات جو جاڳ، عزت کپئي، رات جو جاڳ، نوڪري کپئي، رات جو جاڳ، زمين کپئي، رات جو جاڳ، مديني جي ٽڪيٽ کپئي، رات جو جاڳ، نصيب کپئي، رات جو جاڳ، مقدر کپئي، رات جو جاڳ، جيڪي کپئي اهو ملندئي، رات جو جاڳ ته لڳئي ڀاڳ. رات جو جاڳ، ياد رک عاشقن وٽ، اوشاقن وٽ، اهل دل وٽ، اهل تصوف وٽ رات کي فقير سڏيو ويو آ، ڏينهن کي عالم سڏيو ويو آ. رات کي فقير سڏيو ويو آ، ڏينهن کي وقت جو عالم سڏيو ويو آ. رات کي وقت جو فقير، ڏينهن کي وقت جو عالم ڇو؟ عالم اهو هوندو آ، ان جي آڏو مسئلو کڻي وڃ سائين، سدا واهه مان بريچ مان مڇي هٿ ڪئي ٿم، ڏي خبر، عالم پڇندو، ڏي خبر مڇي جيڏي مهل تو هٿ ڪئي ته ڇا مئل هئي جيري؟ سائين مٿئون ترندي پئي اچي، پر معنيٰ هئي مئل ائين مٿئون اونڌي لڳي پئي اچي، پر آهي ڏهه ڪلو جي. عالم چوندو ته اها حرام اٿئي انهي کي هٿ نه لاء، ڇو ته مڇيء جي لاء شرط آهي ته ماريندڙ جو هٿ يا ان جي هٿ واري ڪا شيء ان کي لڳي ته بعد ۾ حلال ٿيندي آهي اها حلال يعني عالم جو ڪم آهي حلال ۽ حرام کي پڌرو ڪندو آهي ۽ ڏينهن ان ڪري عالم سڏيو ويو آهي جو ڏينهن جو خبر پوندي آهي ته هي ڪارو آهي هي ڀورو آهي هي اڇو آهي هي سوڻو آهي هي امير آهي هي غريب آهي هيئن آهي هيئن آهي ڏينهن جو خبر پوندي آهي رات کي فقير ڇو سڏيو ويو آهي. فقير رنگ جو ڪارو هجي يا ڀورو هجي، ننڍو هجي يا وڏو هجي، فقير جو هڪڙو ئي ڪم هوندو آ، جهولي ڀريو بيٺو هوندو آ، خالي جهولي کنيو بيٺو هوندو آ، ڀر دو جهولي ميري تاجدار مدينه ڀر دو جهولي ميري تاجدار مدينه جا ڪي مڙ جائون گا مين نه خالي. رات جو جيڪو به جاڳندو آ اهو فقيرن وانگر سوالي هوندو آ، امير هوندو آ تڏهن به ڏسڻ ۾ ڪو نه ايندو آ، غريب هوندو آ تڏهن به ڏسڻ ۾ ڪو نه ايندو آ، ڇو ته رات حجاب جو پردو هوندو آ، رات جو اهو جاڳندو آ جيڪو يار سان ملاقات ڪرڻ چاهيندو آ. رات جو جاڳ مسلمان سڀاڻي جيڪا رات آ انتهائي عظيم رات آ جيڪڏهن خدا جي ذات توکي سڄي رات جاڳڻ جي توفيق ڏني آ جاڳ پر جي سڄي رات نٿو جاڳي سگهين لازمي ناهي ته سڄي رات جاڳ جيتري الله همٿ ڏئي سج لهندو آ رحمت جا ملائڪ اعلان شروع ڪندا آهن آهي ڪو گهرڻ وارو. آهي ڪو بي اولادي جيڪو گهري اولاد ان کي ڏنو وڃي، آهي ڪو بيماريء کان تنگ بيماريء جي شفا ڏني وڃي، آهي ڪو مشڪلاتن ۾ گهيريل ان کي مشڪلاتن کان آساني ملي. مديني جي مير فرمايو، جيسين باک ڦٽندي آ، سج جيسين ڪني نه ڪڍندو آ، تيسين الله جي رحمت جا اعلان ٿيندا آهن. او مسلمان! اڃا سادن لفظن ۾ توکي ويجهو ڪري سمجهايان. جون ۾ اسان وٽ پاڪستان ۾ حڪومت جي طرفان ڇا پيش ڪئي ويندي آهي چئو بجيٽ ڇا پيش ڪبي آهي بجيٽ ان بجيٽ کي ڏسڻ جي لا هيئن گهري اک سان ڪير ويهندا آهن چئو نوڪري وارا جن کي پگهار جو آسرو هوندو آهي. ٽي ويء تي ڪير هيئن اکيون هڻي ويهندا آهن، جن کي آسرو هوندو آهي، 5% وڌندي، 10% يا هتي وڌندي، فونيون ڪندا 10% وڌي وئي، 5% وڌي وئي، ٻيا غريب گڏهه گاهه چوندو ڌوڙ وڃي پئي منهنجو ڇا وڃي، مون کي ڇا ملندو، مون کي محنت ڪرڻي آهي، يعني جنهن کي آسرو هوندو آهي، اکيون وجهي اهو ويهندو آهي، سڀاڻي رات ۾ جنهن کي رب جي رحمت ۾ آسرو هوندو، اهو جاڳي پنهنجي يار کي ملهائيندو. بجيٽ ورهائبي، بجيٽ ورهائبي، ايندڙ سڄي سال جي ڏک ڪنهن کي ملندا، سک ڪنهن کي ملندا، زندگي ڪنهن کي ملندي، موت ڪنهن کي ملندو، خوشيون ڪنهن کي ملنديون، دولت ڪنهن کي ملندي، سڀ ڪجهه سڀاڻي رات ۾ ونڊبو. او مسلمان! هڪڙي رات جاڳ، سڄو سال ويهي ٺٺ ڪر، جاڳي الله جي دربار ۾، پاڻ به جاڳ، پنهنجي ٻچڙن کي جاڳاء، معصومن ٻچڙن کي ٻڌاء ته او منهنجا بابا! اڄوڪي رات ڄاٽن ۽ ٺڪاون جي رات ڪونهي. اڄوڪي رات منهنجا ٻچڙا وضو ڪر، وضو ڪري رب جو قرآن کول، پنهنجي نياڻين کي چئو، پنهنجي گهر وارين کي چئو، او الله جون ٻانهيون سڄو سال جي بادشاهيء ۾ رهڻ چاهيو ٿيون ته منٽ ڪيو، مصليٰ وڇايو، رب جي دربار ۾ روئي درود جون لوليون ڏيو، الله جي ذڪر جون ٻوليون ڪيو، منهنجو سهڻو رب راضي ٿيندو، هتي به ڀلائي ٿيندي ته هتي به ڀلائي ٿيندي. ائين ڪنداسين چئو انشاء الله تعالي. منهنجا دوست عزيز رات جو جاڳي ڪري پنهنجي ڪريم رب کي راضي ڪرڻو آ ۽ سڀاڻڪي رات ۾ رات جو مقام تي وڃڻ منهنجي يار جي سنت آ. توجه ڪيو اسان ماڻهو ڪڏهن ڏسو نه ڪڏهن ڪڏهن اسان سوچ رات جو مقام نه بس چريو هئين ڇا رات جو مقام تي بيوقوف ڀڄ مقام کان. اي خدا جا ٻانها بزرگان دين ته فرمائين ٿا جي تنهائيء ۾ رات جو وڃين ٿو رات جو ڪٿي رهڻو ٿئي ته روڊ رستي تي نه رهه مقام ڀر ۾ هليو وڃ ان مقام ۾ رات رهي پو روڊ رستي تي نه رهه. سهڻا مقام ۾ فرمائين ٿا ها مقام ۾ ڇو؟ پاڻ فرمائين ٿا سڄي مقام ۾ هڪڙو به اهل دل هوندو ته سڄي مقام تي رحمت جو نزول هوندو. سڄي مقام تي به هڪڙو جيڪڏهن ڪو خدا جو ذاڪر ٻانهو هوندو، خدا جو خائف ٻانهو تدفين ٿيل هوندو، قبر ۾ ستل هوندو، ان هڪڙي جي ڪري سڄي مقام جي مٿان قرب هوندو آ. روڊ تي ته الائي ڪئين پيا اچن، ڪئين پيا وڃن، روڊ تي ڇا ملندي؟ ته منهنجا دوست مقام کان ڊڄ، ڊڄندو اهو جيڪو ڊيڄو هوندو، تون ڇا کان ٿو ڊڄين؟ مرڻو ته آهي. پنهنجي گهر کان ڊڄبو آ يا پنهنجي گهر ۾ دلير ٿيبو آ؟ يار جواب ته ڏيو. ماڻهو ٻاهر پيو ڊڄندو، ڄاڻ گهر پهتس، ڄاڻ گهر پهتس، هيڏي گهر پهچندا ماڻهو دلير ٿي ويندو آ. خدا جا ٻانها پنهنجي گهر ۾ ماڻهو دلير ٿيندو آ. اها قبر تنهنجو منهنجو اصلي گهر آ. تنهنجو منهنجو اصلي گهر آ، تنهنجي منهنجي وڏن جو گهر آ، جتي ستا پيا هن. اڙي پنهنجي وڏن جي گهر کي ته ماڻهو ملڪيت سمجهندو آ، ان کان ڊڄندو ٿورئي آ. مقام کان ڊڄندو نه ڪر، بلڪه مقام ۾ ويندو ڪر، بار بار ويندو ڪر. مديني جي سائينء فرمايو، من زار قبر والديه او احدهما ڪل يوم جمعة غفر له ڪتب برا. ابي اما جي مقام مزار تي ويندو ڪر، وڃي زيارت ڪندو ڪر ته رب تنهنجا به گناهه معاف ڪري، رب انهن جا به گناهه معاف ڪري ڇڏي. سڀاڻي جي رات جاڳنداسين به چئو ان شاء الله تعالي. خدا توفيق ڏي جنهن جنهن کي نماز تسبيح اچي ٿي پنهنجي منهن سان پڙهي، ڇو ته نفلي عبادت آ، نه ٿي اچي ته جٿي جماعت ٿئي وڃي جماعت سان گڏ پڙهي، پر رات جو مقام تي وڃ، ابي اما جي مزار تي وڃ ته الله انهن جا به ٻيڙا پار ڪري تنهنجا به. رب کي تنهنجي منهنجي عبادت جي ضرورت ڪانهي. رب ڏسي ٿو ته منهنجي يار سان نسبت ڪهڙي ٿو ڳنڍي. منهنجو مديني جو مير ان رات ۾ جنت البقيع ۾ هيو. اما عائشه سهڻي گواهي ٿي ڏي ته آڌي رات جو ڏٺم ته منهنجا محبوب ناهن. نڪري پيس ته منهنجا محبوب آڌي جو ڪاڏي ويا. وڃان ڏسان ته جنت البقيع ۾ منهنجي مصطفيٰ جي اکڙين مان نير پيا وهن. منهنجي محبوب جي اکڙين مان لڙڪ پيا لڙن منهنجو ڪريم مصطفيٰ جنت البقيع ۾ ويٺو آهي مسلمان ان رات ۾ جاڳ الله جي دربار ۾ دعائون گهر الله جي ذات تو اسان جون دعائون قبول فرماء وقت ڏاڍو زياده شابس هجي توهان کي الله توهان کي خوش رکي الله توهان کي آباد رکي الله سي توهان جي رزق روزي ۾ برڪتون عطا فرمائي ياد رکو مسلمان ڀائرو ڳوٺ ڪانڊيري ڪيريو وارا ۽ اوڙي پاڙي کان اچڻ وارا هي جيڪي محفلون هن نه هي زندگي ۾ وري يا نصيب هن خبر ناهي ڪڏهن ملن ڪٿان کان منهنجي دوست علي محمد ڊکڻ ان جو ساٿي ڪٿان کان آهن خبر اٿو ڪٿان کان آهن لاکا روڊ جي ويجهو ايڏو ککري الائي ڪٿان کان ويچارا هتي پهتا آهن هي دوست منهنجا ميتلا يا هتي جيڪي ٻيا آيا هو الائي ڪٿان ڪٿان کان آيا هو ياد رکو هي چاچو عيسيٰ ويچارو ڪٿان کان آيو آهي پر اهو پاڻ نه آيو آهي هي جيڪي آيا هو تهان پاڻ نه آيا هو جنهن جو نه جٿي ونڊ هوندو آهي اهو اتي ضرور پهچندو آهي. آخري جملو ٻڌو اٿو ته داڻي داڻي تي ڳالهايو داڻي داڻي تي کائڻ واري جو نالو لکيل هوندو آهي سڀني جو يقين آهي نه سڀني جو يقين آهي نه ليڪن اهو يقين اڃا اسان جو ٿورو آهي منهنجي رب جي قدرت اڃا وڏي آهي. منهنجي رب جي قدرت اڃا وڏي آ، تو اسان جو ايترو يقين آ ته داڻي داڻي تي کائڻ واري جو نالو لکيل آ. او منهنجا مسلمان! جواب ڏي جيڏي مهل نه اٽو پيسندو آ ته اهو هڪڙو داڻو ڏي خبر ڪيترو ڦهلجي ويندو آ؟ جواب ڏي. اهو هڪڙو داڻو ڪيترو ڦهل تنهنجو منهنجو يقين آ ته داڻي داڻي تي کائڻ واري جو نالو لکيل آ پر منهنجي رب جي قدرت ٻڌائي ٿي ته هڪڙي داڻي تي جيڪڏهن 50 جو نالو لکيل آ ته تنهنجو رب قادر آ ان هڪڙي داڻي کي 50 ۾ پهچائي ڇڏيندو آ. منهنجو الله اهو آ، جيڪو هڪڙي داڻي کي 50 تائين پهچائڻ تي قادر آ، اهو منهنجو الله تنهنجو منهنجو ٻيڙو پار ڪرڻ تي به قادر آ. اچو ته منهنجا دوست عزيز عزم ڪيون ته انشاء الله تعالي سڀاڻي رات جاڳنداسين، جيترو ٿي سگهندو جاڳنداسين، رڳي جاڳڻ ڪافي ڪونهي ڪو، اها ڳالهه به ٻڌو. جيڪڏهن منهن کي ڌوئي ٻاهر نڪري وري مٽيء مان هٿ ڀري وري ٻوٿ تي هڻي تڏهن منهن جهڙو ڌوتو تهڙو نه ڌوتو. منهنجا دوست ائين آهي يا ناهي؟ اي مسلمان ان رات جو مقصد آ جي رات جو جاڳي الله جو قرب ملي ته ان کي وري سنڀالجان، ڪنهن جو حق نه کائجان، ڪنهن سان ظلم نه ڪجان، ڪنهن سان زيادتي نه ڪجان، ڪوڙ نه ڳالهائجان، ٺڳي نه ڪجان، سچو ۽ سهڻو انسان ٿي رهه. خدا جو قسم جڏهن سڀاڻي نه ڪا ڳالهه اچي وڃي، تون سچو هجين ته تنهنجو دشمن به چوندو ٻيا قرآن کڻن، آهي دشمن پر ڳالهه ڪري انهي جي ڳالهه مٿاهين آ. اهڙو سچو ٿي جو منهنجو الله توکي دنيا ۾ عزت وارو ڪري. الله جي ڇو ته ديڳيون به صفا ٺري ويون هونديون ٿڌ ڏاڍي آ. الله جي ذات قرآن جي آيت پڙهيم وهو الذي يقبل التوبة عن عباده الله مسلمانو قرآن کوليو سورة شورا کي پڙهيم وهو الذي يقبل التوبة عن عباده اهو اعلان ڪري رهيو آ ۽ اهو اعلان ڪري رهيو آ ڪير چئو منهنجو سهڻو ڪريم رب اعلان ڪري رهيو آ الذي يقبل التوبة عن عباده اهو اعلان ٿو ڪري ته تنهنجو الله اهو آ جيڪو پنهنجي ٻانهن جي توبه قبول ڪندو آ. تنهنجو الله اهو آ جيڪو پنهنجي لفظ ڏسو قرآن جو عن عباده جيڪو پنهنجي ٻانهن جي توبه قبول ڪندو آ. جيڪو توکي مونکي پنهنجو ٿو چوي ان جو اهو پيار آ يا دشمني آ جواب ته ڏي يار. تون پنهنجو ڪنهن کي چوندو آهين خبر هي منهنجو آ هي منهنجو آ معنيٰ هن جو نالو نه وٺجان هن تي چيچ کنئي ته ٻانهن ڪٽي ڇڏيندوسئين ڇو ته منهنجو آ جنهن سان تنهنجو پيار آ ان کي ٿو چوين منهنجو آ منهنجي رب جو توسان پيار آ منهنجو رب ٿو چوي ته تون منهنجو هئين الله فرمائي تنهنجو الله اهو آ جيڪو پنهنجي ٻانهن جي توبه قبول ڪندو آ رڳي توبه قبول نه ويعفو عن السيئات جيڪو گناهن کي به معاف ڪري ڇڏيندو آ. تنهنجا جيڪي دفتر ڀريل هن ان دفترن کي ڌوئي صاف ڪري ڇڏيندو آ. ويعلم ما تفعلون ۽ اهو رب تنهنجو اهو آ جنهن کي سڀ خبر آ تون جيڪي ڪجهه ڪرين ٿو لڪي ڪرين تڏهن به ان کان ڳجهو ناهين ظاهري ڪرين تڏهن به ان کان ڳجهو ناهين ماڻهن جي وچ ۾ ڪرين تڏهن به ان کان ڳجهو ناهين. پر جي سوڙ مٿئون وجهي ڪري ڪرين تڏهن به ان رب کان ڳجهو ناهين، قرآن پڙهين تڏهن به رب کان ڳجهو ناهين، بدمعاشي ڪرين تڏهن به رب کان ڳجهو ناهين، ان ڪري لڪبو ان کئون آ جنهن کان لڪي سگهي ماڻهو، منهنجي رب کان نه لڪي ٿو سگهين نه ڇپي ٿو سگهين، هو تنهنجي دل ۾ جيڪو ارادو ٿو ڪرين ان کي به ڄاڻي ٿو، منهنجا دوست جنهن کي خبر هوندي آ ان سان ڌوڪو ڪبو آ؟ جواب ڏي. هڪڙي منٽ لاء سوچي پوء جواب ڏي. ٺڳي ڪنهن سان ڪبي آ، جنهن کي خبر نه هجي. ڌوڪو ڪنهن سان ڪبو آ، جنهن کي خبر نه هجي. جنهن کي خبر هوندي آ، ان سان ڌوڪو ڪبو. اندرون آواز بدمعاش ان کي سڄي خبر آ، پادر هڻي ٻوٿ ڦيرائي ڇڏيندي. ٺڳي ان سان، ڪوڙ ان سان، هاڻ جنهن کي خبر ڪانهي. ليڪن اسان ڪيڏا نه عجيب انسان آهون. ڌوڪو ۽ ٺڳي ڪنهن سان ٿا ڪيون، جنهن کي سڀ خبر آ. جنهن کي سڀ خبر آ. ماڻهن کي ڏسي اسان جو نمونو ڪجهه ٽيون لڳو پيو آ. وري جڏهن پنهنجي منهن سان آهون ته شيطان توبهون ٿو پيو ڪري ته هي ساڳيو ئي آ. جيڪو اگهاڙو مسجد ۾ منهنجا مرشد ڪريم سڄڻ سائين دامت برڪاتهم العاليه فرمائيندا آهن، سائين جن فرمائيندا آهن ته هڪڙو پنهنجو اڇو هوندو آ نه ٻگهه پکي جيڪو ڊگهي ٽنگن وارو، پاڻ فرمائي بک لڳس ڏاڍي، دل ۾ خيال ڪيائين ته مڇي ڪا واري ۾ ڪانه ٿي اچي، سوچي سوچي چي هاڻي نمونو ٿو ڪيان. وڃي پاڻيء جي دٻي تي هڪڙي ٽنگ مٿي ڪري، هڪڙي اک ٺپ بند ڪري، هڪڙي ٿورڙي کولي، دٻي تي نظر وجهي بيهي رهيو. مڇين ڏٺو، ماشاء الله، ٽنگڙي مٿي لڳي پئي آ، اڇڙو اڇڙو لڳو پيو آ، هي ته ڪو وڏو خدا جو نيڪ شخص اچي ويو آ. هڪ اک ٻئي کي سڏ ڪيو، وارو ڪيو، اچو ڏيڏرن کي، مڇين کي، اچو، نيڪ خدا جو اچي ويو آ، خدا جو ذاڪر اچي ويو آ، اچو ديدار ته ڪيو. هن هن کي سڏ ڪيو، هيٺ ڏسي، انهي مان، انهي مان ڍؤ ڪونه ٿيندو، هن، انهي مان. ها ڏٺئين ته ٺاهوڪي اچي وئي آهي ۽ ائين ٽٻڙ ڪري جيڏي مهل سٽڪو ڏئي اڏامڻ لڳو. هڪ ٻئي کي چوڻ لڳيون، اسان ته سمڌو ٿي ته هڪ ته ڏاڍو نيٽ آ پر هي ته بازن کان به برو هيو. اي ياد رکي ڇڏ انسان اگر دنيا سان تون پنهنجا انداز مختلف ڪندين ۽ پنهنجي ڪريم رب جي دربار ۾ تنهنجا انداز مختلف هوندا، ياد رکي ڇڏ منهنجو الله عزت کي توکان دور ڪري ڇڏيندو، ڇو ته منهنجو رب چوندو مون سان به منافقت ٿو ڪرين، ان ڪري پنهنجي اندر کي ۽ پنهنجي ظاهر کي هڪڙو ڪر، جهڙو آهيان تهڙو منهنجا سائين تنهنجو هان، تون مهربان آهين مون کي معاف ڪر.